بسم الله الرحمن الرحيم اڄ اسان پڙهنداسين سنڌي ڪلاس ون سبق پنجون اسان جو وطن اسان جو وطن پاڪستان آهي پاڪستان قائد اعظم محمد علي جناح رحمت الله عليه ٺاهيو اسان جي ملڪ ۾ وڏا وڏا جبل، ٻيلا ۽ ميدان آهن. ان ۾ سمنڊ، درياء ۽ ڍنڍون به آهن. سنڌو درياء پاڪستان جو وڏي ۾ وڏو درياء آهي. هتي جي زمين ڏاڍي ڀلي آهي. ان ۾ اناج، ڀاڄيون ۽ ميوا ٿيندا آهن. پاڪستان ۾ کنڊ، ڪپڙي، لوهه، دوائن ۽ ٻين شين جا ڪارخانا آهن. اسان جي ملڪ جو هڪ قومي جهنڊو آهي. ان جو رنگ سائو ۽ اڇو آهي. جهنڊي جي وچ ۾ چنڊ ۽ تارو آهي. اسين ان جي عزت ڪريون ٿا. پاڪستان ۾ سنڌي، پنجابي، بلوچ ۽ پٺاڻ رهن ٿا. اسين سڀ پاڪستاني پاڻ ۾ ڀائرن وانگر گڏجي رهندا آهيون. اسان کي پنهنجي وطن سان پيار آهي. الله سائين اسان جي وطن کي سدائين آباد رکي. آمين.